دوستای عزیز، امیدوارم که جور صحتمند و سرحال باشید انشالله. در گوشه و کنار دنیا هستید، همیته شاد و پیروز و موفق باشید انشالله. دوستا، ما امروز رهی شدیم خانه آقای سلخشور. خلاصه بریم با آقای سلخشور یک برنامه داشته شیم، بریم گیر می‌کنیم یا نمی‌کنیم، خلاصه در خانه هسته یا نه. خلاصه با ما همراه باشید تا آخر از این برنامه. تشکر. سلام دوستا، خدا که جان شم جور باشه، وقت شم خوش باشه، در کنج دنیا باشی، شاد باشین، خوش خوشحال باشین. خو، هیچ کیه؟ خو، اینی خانه آقا سلخشور موری، یعنی چکیه؟ خو جای، سعی دیگه بسته کو. بوری. بوری. واغ و جور رهیه. آره، واغ و جور رهیه، پاس میشه. از اونجا بوری. قرا قرا بیلا بیشتی ما گشتن نمی‌تونم بیلا. خو، بوری آقای، بوری پاس میشه. بوری، بوری. یا علی. یا علی شیر خدا. یا الله. یا الله. سلام آقای سلام علیکم. آقای سلخشور. سلامت، بخیر. جان جور بخیر. خیرت داری؟ سلامت. بخیر، سلامت. جان جور. مانده نباشی. اعتمادی تو من اینجی. جور بخیر. سلام علیکم. سلامت، اوقات خوش. جور استی بخیر؟ سلامت. جان جور بخیر. والله مانده نشی. خیر. بسم الله، بخیر جان، مانده نشی. یا الله، یا الله. شکر بخیر جان. اون دورانگ بخیر. الحمدلله آقای سلخشور، تو خوبی؟ خوشحال کدی واقعا مره، زنده باشین. سلامت. سلامت باش. باید این طرف بشین که میدی دشمن. خوبی آقای سلخشور؟ جان جور، اوقات خوش، سلامت. جان جور، سلامت. بخیری؟ جان جور؟ سلامت. خانواده جوره؟ مقدم شما گلباران. سلامت باشی. خوش آمدید. زنده باش آقای سلخشور. بله، زنده باشی. مژده ای دل که مسیحا نفسی می‌آید، که ز انفاس خوشش بوی کسی می‌آید. سلام و درود خدمت همه شما بیننده‌های عزیز. امیدوارم که هر جای دنیا هستید جان شم جور باشد، اوقات شم خوش باشد، کوره شم پر و ایام به کام شم باشد. بسیار خوشحالم که جناب آقای غلامی، دیگه مادرش، مادر مهربانش تشریف آورده. همچنین آته مهدی که استه رئیس آغیل از مویه. امیتر خلاصه موی سفید و رئیسه. دیگه امیتر ما خلاصه بسیار خوشحالیم که در خدمت شما هستیم. بسیار تشکر. سلامت باشین. خیلی خوشم داریم لالای بیکای کلگیشون. دیگه دوستای عزیز سلام، وقتتون بخیر. امیدوارم که در جای دنیا هستین جور و خوش باشین. دیگه دوستای عزیز خیلی خوشحالیم که امروز صبا تازه چای صبح را دادی. لاله ما بیکه خانه از مو آمده، مو خیلی خوشحال کرده. دیگه تشکر. دیگه دوستای عزیز بیکم را، دیگه لاله جانم را حمایت کین، در حمایت شما نیاز داره. بله. چیز خیلی است منه ازی، ما کنجکاو شدم که امیر یک دفعه سیل کنی. حتما، چیکی. به به، چرا زحمت کشیدین شما؟ نه نه نه. ماشاءالله، به به. مره خدا خیر کنی، تشکر. بسیار تشکر از مادر آقای غلامی، این همه زحمت کشیده. سیل کید. آره، چیکی. به به، به به. چرا قد زحمت کشید شما؟ یک لطف کدن، واقعا تشکر. اگر قرار باشه تو بوری بای یک دانه چیکی قد خو بوبری بایری، بازی رقم کندو خالی میشه. بسیار تشکر، بازم جهان سپاس شما، خیر بینگنید. من آته مهدی مخری؟ نه نه، چرا؟ خیر، ما چای سرخ بورم کن. بوره خود چای کو دیگه. خلاصه باید که چای بخوری، یک لحظه بندار کنی. آته مهدی بیا چای خود بخور. شما ویش بخورین، ما بلده بیکه خزیاد یا چای. آقای غلامی صاحب خوبین دیگه؟ جان شما جوره؟ صحتمندین؟ شکر. شما چطورین مادر جان؟ خوبین؟ سلامتین؟ خدا را شکر. الحمدلله. زنده باشی. همده پس کرای خو. موگه اونو دوست پارسال هم که نبودن، اورم بدی، امسال رم بدی. دیگه ما هر چی که فکر نمیر، مردم میگه 2 سال تو اینجی خدمت گذار بدی، میگه ما 3 سال بودم. میگه 3000 روپیز من میطلبه. آره دیگه، بسم که گفتم که ما از پاکستان آمدم، کم رحم کو سر ما. فکر نکنم که تو را سر نه، رحم نم دیگه. از این فقط همین یک دنده یک باید بیدی دیگه. آره دیگه، به هر حال چطور تی میدی؟ این مجدی؟ آره. مهدی که است خیلی یک آدم واقعا سم، خلاصه یک آدم سیه. درست داره. یک آدم سیه نباشه خو در قریه وکیلو به عنوان خدمتگزار تعیین نموشه. بله. یعنی بخشایت بگیم که شاید در بسته کمرک امی قریه وکیلو هم که چایه مساحت چیز زیاده نه؟ آره. دیگه امو تو را که میدی؟ آره. تو چی موقع از خانه رئیس در اینجا رسیدی آته مهدی؟ او نماز خواندم، این نماز رفتم. خب، بسیار خوب. نماز صبح. نماز صبح را؟ آره. واقعا خیلی راه میشه، نمیشه؟ زیاد میشه، کم میشه. آره. خب مادر آقای غلامی دیگه خوب کس انشالله را. چطوری قد برنامه ها؟ والله خوبیم دیگه. خدا شکر. ناجور کی خوا کی میشیم. بسیار عالی. آره، چی قصر آمدم قلب پردرد خوب رو خورده. والله شما چرا زحمت کشیدین، واقعا امی که یادآوری از مو دین مو رو بسیار، امی قلب از مو رو بسیار خوشحال ساختین. واقعا جهان سپاس، مو امروز بسیار خوش هستی. بینندای عزیز، واقعا خوش هستیم که اول اینکه آقای غلامی دیگه به عنوان یک همکار از مو اضاف شده، همچنین خانواده شی و دیگه خوشحالیم که می‌تونه از این طریق یک لقمه نان برای خانواده خو در بیره بدون کدام مشکلات و در کنار از اون صحتمندی و سرفرازیش بخش از مو کلان آرزویه. انشالله را که ایت روزها بازم باشه، بازم باشه، از روزهای خوشی انشالله بازم مو ببینیم. خدا رو شاکر و سپاسگزاریم. امی آرزو رو همیشه ما داشتم که یک روز شود دوباره به وطن برم و خدا این می خانه رو ما شاید خوابش می‌دیدم، خواب می‌دیدم که با مثلا چی رقم در ای خانه برم و چی رقم دوباره اونجی زندگی را آغاز کنم و یکی دوستای امروز مایه بسیار بخش از مو باعث خوشحالی و قدردانیه دیگه انشالله. آقای غلامی صاحب، تو چطوری با کارهای برنامه یوتیوب و برنامه های روزمره؟ خدا شکر، خلاصه تیر میشه، همین کوتاه دراز رفته تا حالا. انشالله. دیگه جانجوری باشه، بالاخره خیر کارا شد نیه ها. دقیقا، دقیقا. امی سلامتی و جانجوری که استه یک از اصل مهمات زندگی هر انسانه. از مو هم که استه خلاصه تازه اولایش دیگه، هموتر بعض موقع خوب میشه، بعض موقع بد میشه. خلاصه چون هنوز سرنخ خوب سم ده دیست از مو نمده که. آفرین. اوایله. آره. هر کار اوایل سختی خو داره. سختی داره. ولی فقط ایتر نیت کو که هر روز یک برنامه جور کنی. برنامه‌های ولاگی که هموطنای عزیز سیل منن، مطمئنا مو خو اینالی تقریبا 3 سال میشه در این مسیر هستی. امو برنامه‌های ولاگی روزمره بسیار ساده. مثلا ما یک برنامه سیل کدوم که مادر جان تو گندم بریون کرد، تو آمادی از او طرف آمادی بیخ شیشتی و یک لحظه صحبت کردی و مادر جان صحبت کرد. بسیار مرا لذت داد، همچنین هموطنا را، به خاطر که اینمی صحنه‌ها، امی روزها، امو دیدگاه را خیلی از هموطنای از مو قبلا خاطره داده شی. بله. شما باعث از این موشید که او خاطرات از اونا دوباره تازه شنه، یعنی امو فرهنگ و عنعنات از مو پس زنده مونه. شاید ما و شما بریم، شاید ما و شما یک چند مدت در یوتیوب باشیم، دیگه نباشیم، ولی او ویدیوها دائم در یوتیوب باقی میمونه. باقی میمونه. و هر کس که دوست داشته می‌تونه بره داخل از او پیدا کنه. فکر کو که مثلا اگر ما پدر، آته ما یا پدر کلان ما یا آجه ما، مثلا اینا اگر یک ویدیو از شما بود، ما چقدر خوش می‌شدیم. خوش می‌شدیم. امروز الحمدلله به لطف همی شرکت یوتیوب همه می‌تونن خاطره‌سازی کنن از این روزها. بله. به خاطر که بچهای تو یک زمان اگر شاید تو نباشی در این دنیا، انشالله که 100 سال عمر کنی، بعد می‌تونه تو سیل کنه که بله، آجیش همچنان یا مثلا کلان یا مثلا بابی از تو غلام نبی نام داشت، نه؟ بله. شاید هیچ خاطره از او نداشته باشی تو. نه، نه. نداریم. بابی از ما علی جان خاطره نداریم. بابی از تو چی نام داشت، میدی؟ حسن وکیل. حسن وکیل تو خاطره داری شی؟ یگو فیلم داری؟ نه. اینالی از تو هم کس خاطره نداره. اینالی امی ویدیو مومنه باقی. یک روز اگه خدای نخواسته تو از این دنیا رحلت کنی، باز می‌تونه خانواده تو پس پیدا کنه تو، درسته؟ آره. دوستای عزیز، با ما باشید. رفتیم خلاصه اونور به او خاطر نه نمرفتیم. بسیار تشکر، بسیار تشکر. بیا. امروز ما گفتم خدا شما آمدین. نه، مو شاو آمدیم، اونجا کار زیاد نداشتی. اون یک تحفه یار که در نظر گرفت، اون رو گرفت دادک. دیگه موتر مدد بود، ما پیکنیک میکنیک بردم، تاول کدوم. میگی سور تازه می‌شد. آره، بس بس. بخور، بخور. تو چرا اینقدر کم خوری، کم حرفی؟ البته بخشش باشه دیگه، دیروز یک بدقولی کردیم. اشکال نداره، بس شد. پروا نداره. ما امروز هم گفتیم دلیل شما نمدیم. نه، مو بگاه آمدی. کی خبر رو او در تو؟ آره، بسیار. اونو شماره تم اسپیش ما گٹ خورده. ما از او ده حالی هم دیگه خیلی از این خوبی. خوبه، خوبه. آره. آره، تیلو بلو بودی. از اول تا آخر خوب ترک کدی، بخیر. خوب ترک کدی. خوب هم سایداری. خدا تو خارو گمی ترک. خیر بینید، خیر بینید. دنیا همینه. تشید نیه. امروز مو با وجود مادر مهربان مو افتخار مونیم. بله. یعنی دنیا افتخار مونه، به خاطر که یک انسانی ما تا حالا اوش ندیدم که می بغلش از او شکایت کنه. مثلا مادر حسین جان بیکی آب الزام شه، این همسایه‌ش تیلون خانه‌شه. آره، نزدیکی. امروز به نیکی ازش یاد مونه. درسته، یگو خروکی مایه ده بلی خانه، یگو آدم یگو سنگ می‌زنه، یگو بزغله را. نه، نه، نه. آبه حسین جان راست بگی. تا بالا خرو رم زار دیدی؟ خرو یگو کس؟ نه، نه، نه. تو از او آبلو نه. خب، آفرین. ما این خروی مدد که اینجا نزدیک ما دل مست که من زار دیدی. نه، نه. اوش تو باشی. با راهی ده. یعنی یک روز مخصوص گفت که زار بریم که خرور ما زار بدیم، خب. آره، اون چیز کنی گفت. تو ما وردی بی؟ آره، ما وردم، ما صبح شنیدیم برادر میگه چهار دانه خرو. وی، لالا. همی کار صحیح. نظر صحیح. تا برف می‌زده. دیده بالدی است که مخسی برف میماده. خودگانش می‌گفت دخش برف بیخی تیلو، گفت من میمون دروزه یه داغمش نشه. او منه خرخی تای دیره که برف پرتم کدی، او این استغنرم شد مرا افتشانه بکن. ما از او تا دائمت خوب ترک ده خود تا ایدم خوب ترک دم، از این پاس هم خدا میره. زنده باد. برادران، دنیا تشت مورا، هیچ کس خلاصه در این دنیا باقی نمونه. دنیا که نموره، مو شمو تر مسیر خو تای نموره. آره. ولی خوشا به حال ازو کس که دو روز زندگی داره با خاطرات خوش، با یک انسانیت، با یک شعور زندگی بسیار ارزش داره. د نیکی یاد نمیشه. خدا میگه. خب، بسیار عالی. نه، بیگیرید دیگه، میوه بیگیرید. ما شما کم ریزه‌تر شی بیگیرید. بفرمایید، یعنی بیگیرید. تشکر آقای سرخ. سلامت باشید. خب دوستای عزیز، مو وقت نداشتیک، خلاصه وای آقای سلخشور هم در خانه نبود دیگه، یک کوشم داد، مو مندشنیش نم دادی دیگه. امروز فرصت بخشی از مو ایجاد شد که خلاصه بای مندشنی آقای سلخشور و مادر علیرضا جان، خلاصه در خدمت آقای سلخشور امروز رستیک. خلاصه احساس تنهایی نکنه آقای سلخشور، یک موقع مو مستی همین قمیقشی. بسیار تشکر. چند دیر خلاصه در پاکستان اونجا بود، همیتر کمک دیق شده دیگه. امروز مو هم دیگه خلاصه کمک می‌کشیده. ما خو دیق شدم، شما هم دیق شدید یا نه؟ مو که بسیار زیاد دیق شده، خدایی شی. آقای حسین جان، تو دیق شدی یا نه؟ بخشش ما به خدا دیق شدم و شکر دوستی، شکر چی و به هیچی ما اینجا آره دیگه. بیت میشی. جای مادر میشه، بله. جای مادر میشی. ما دیق شدم، دیق شدم. دمو خدا بلده آبه علیرضا قدر دیق شدم. هر وقت تو هم کردم که در گیش قایم، گفتم او خدا جان، کدام روز خدا شو نما بایه. زنده باشه. نه، دعایشون مستجاب شد. هر شکر، وقت خوشم دی. واقعا همیتره میگه، هر جای دنیا آدم بوره وطن خود آدم نمیشه. مو کابل رفتیم، کویته رفتیم، هر جایی که رفتیم، درسته هر جا خوبی های هم داره، ولی قدر وطن نمیشه. بینندای ما مطمئنیم شما که هر جای دنیا هستید مفهمم، شاید آسایش دارید، پول دارید، موتر هسته، ولی آرامشی که در وطن، احساس خوشی که در وطن، دمی خانه که دیه، ده هیچ جای دنیا نیه. نیسته دیگه. به هر حال مو رفتیم تا چکرار گشتی آقای حسین جان. خوش، شکر که وقت خوش آمدیم. دیگه خلاصه بازم خدا رو شکر و سپاسگزاریم که خداوند بخش از موی توفیق داد که مو آمدیم و امروز واقعا شما مر سورپرایز کردید. آره، نه. سلامت باشه آقای سلخشور. هیچ خبر نیست. اندون شما باعث بسیار خوشحالی زیاد از ما شد. خدا رو شکر. بیننده ها را هم آوردید اینجا خانه از ما. بیننده هم خیلی مدت ها میشه خانه از ما نمدادی، این بیننده های عزیز از این چینل. حالی که آمده دیگه خیلی خوش آمدید شما بیننده های عزیز. لطفا همی خواهش هم ما شما داریم که آقای غلامی را دیگه همی خانواده شی تنها نیلید. یک چیز بخششم صادقانه بگیم، آقای غلامی متاسفانه دچار یک مشکل بود، یک بیماری بود. الحمدلله امروز خوب شده و مو امیدواریم که امیت همیشه خوب باقی بمونه و خوب باشه. دیگه در کنارش امی اینجا که کار منن اینا و از امی طریق یک لقمه نان به دست میره بخش اولادهای خود. پس بناءً شما امی لطف کنید، امی چینل حمایت که با لایک کردن، سابسکرایب کردن و امی حمایت کردن چی اینا رو تشویق کید که اینا بیشتر در خدمت شما دوستا باشه. شکر آقای غلامی. تشکر آقای سلخشور، سلامت باشید. بخورید. امروز کیوی هم بخورم. خب، چند سال است که آقای حسین جان بخیر؟ حتی 60 70 شدم. 60 یا 70؟ 60 هم خسی هستم نبی. یه تاریخ ماریخ نشته نشدن؟ نه، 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 او وقتا که پیدا شده، گاو ترای نبود که تاریخ نوشته نه. یا زازدا پیدا می‌شده، استی ده پاس کتاب سنیش نوشتن. آقای غلامی، تو چند ساله ای؟ ما شاید 38، 39 امسال باشم. 38، نه؟ زیادتر نخواد باشی؟ نه. چند باشه می؟ 40 هم خسی هم شد. 40. خب، 40 شد. اینا اگر 60 و متولد 60 چند یعنی تو بگی؟ 64 هم به نظر من. 64؟ اما 39، 40 هسته. بلده لالیم گاه خانه شود به نظرم. گاه خانه شود. این ریزگاه بود. از بچه هم ریزه بود که خانه شود. خب. ها. خالو بچه شو خشته. این نازولای بود. آره. عاشق ماشق هم شدی یا موتور؟ نه، همون خلاصه دو دوره که بود، اوترا نبود، نه. طرف را ای دوش کردی؟ نه، تا که ده خانه نوردن ما اوش نکردم، خو. خو. یه تیم کرا خلاصه یک دانه پیدا کردم، بخش تو از مالستان، خو. خو. دیگه مو دارزوی زی بوده که یک دفعه اوش کنی، چی رقم آدم بود، نه؟ او خودش پیدا کرد. آره. دیگه تا موقع که خلاصه خشگری اینا نشد، دیگه مو اوش نکردی دیگه. او موقع مثل حالا نبود که مردم خلاصه برو بیا داشته شه و ملاقات داشته شه. آره، ایترا نبود. مسیج بازی باشه. آره. گفته از یارو که خلاصه از فیسبوک خبر نبود، خو. دیگه اونو کورکورانه بود، ولی بازم خدا شکر خلاصه آدم صحیحه، خو. خو. تا حالا 2 روز پرده‌اش در می‌رسه. چند اولاد بوده؟ ما هفت تنه. چند؟ هفت تنه، دو دختر، پنج بچه. ماشاءالله، هو. بسیار عالی. درجن هم تیر کردن. زنده باد. دیگه مال، گوسپای مسپای چند دانه؟ چهار دانه گوسپند داره، تا یک گاو داره، بلا خره. خو، خو. یک براوه. خوبه، خوبه. علف ملف. اینا ماشاءالله هم دیگه زمین نصف کاری می‌گیرم دیگه، زمین که نداره چی قسطای ده خود توش. والا متاسفانه زمینش مثلا سیل برده. آره، او سرپل کمک بود و سیل بود. تاگلش سیل بود. آره. خیر، خدا جانجوری بگیره، کی خوشی. جانجوری باشد، وقت خوشی باشه، قد دو دونه بز دوشی. آره. دیگه جور میشه بخیر. خو خدا یک وقت خوشی بیده، خدا مهربانه. توال دمی یاد چقپق رفته. آره، انشالله روز. روزی ده تقسیمه. خدا مهربان. زمین بچه خسرم ده دیستم بود. امسال کچالو کشت کدوم، نصف کاری. خو. ده قید کندون شما ده مای سو سو نمش از دیست افتو. وقت از او پاس او آماد کنو 30 بوجی شد، خو. 30 بوجی داسره. آره. بردم سر پولش داشت، موتر آورد استه برده، وقت خانه شدم قدی آور سنم گم ام بوجی ها بست کرده دان شمورا گون نبرسته لو. میگه کجای ما؟ میگم برده؟ آره، نصف کاری نیشته، آلی رس میخنده. میگه اور بخیر برد. ای خدا که یک تا خیر، پروا نداره، مسئله بیادریه. انشالله سال سالتر دیگه. از وقت ما تو مزاته کی از لاله تو یک 30 سر، 100 روپیه از او خریدم. خو. حالی بس کده کچالو؟ آره، تبار هسته. خدا مهربان. خدا یک وقت خوشی بده که بارش مارش کنه امسال. بارش کنه، بارش. نه، بارش اید نکرد بشت. خو خیر، خدا مهربان، تبالم زمستو منده قشی. آره. خب؟ دیگه. خب ما هم خلاص. خب بیننده های عزیزی محترم چینل تار و سوزن، آقای غلامی و خانواده شی کار مونه. جهان سپاس که تا این لحظه مو واقعا بیننده بودین و حمایت کردین. دوستای عزیز، خواهش از ما بازم دهیه که آقای غلامی و خانوادهش را حمایت کنید که انشالله بتونه خیلی پیشرفت زیاد کنه و بتونه از همی طریق خانواده خود نان بده. تشکر از همه بیننده های عزیز که اماد خانه از مو امروز مهمان از مو شد. انشالله را که بازم در خدمت شما خواهیم بود تا ویدیوی بعد و برنامه های بعد از چینل تار سوزو و فعالیت دیگه. همه شما دوستای عزیز را به خداوند منان و یکتا میسپارم. انشالله که همیشه بیننده ویدیوها باشید. خداوند یار و نگهدار همه شما. خداحافظ.